ٻڏندي ٻوڙن کي ڪي هاتڪ هٿ وجهن. ٻڏندي ٻوڙن کي ڪي هاتڪ هٿ وجهن. پسو لڄ لطيف چئي ڪيڏي منجهه ڪکن. توڻي ڪنڌيء ڪن، نه ته ساڻ وهن ٿا سير ۾. ڀٽ ڌڻي بادشاهه جو بيت پڙهيم ۽ واهه جي نصيحت آهي. پاڻ فرمائن ٿا ته جيڪا جيڪي ڪک آهن ڪنارن تي جيڪي ٻوڙا ٿين ٿا ٻڏندي جيڪڏهن ان ۾ به هٿ وجهجي ٿو ته اهي به سهارو بنجي ٿا وڃن ٻڏندڙ کي ڪنڌيء تائين يعني ڪناري تائين وٺي اچڻ جو پر جيڪڏهن پر جيڪڏهن ڪناري تائين وٺي نه ٿا اچن ته ٻڏندڙ سان گڏ پاڻ به سير ۾ سلهاڙيا وڃن. پسو لڄ لطيف چئي ڪيڏي منجهه ڪکن، اي دنيا وارؤ! ڪکن کي به لڄ آهي. هي جيڪي ڪک آهن نه، هي ٻوڙا آهن نه، انهن کي به لڄ آهي، انهن کي به حياء آهي، انهن کي به هڪڙو يعني سمجهو ته انهن جو پنهنجو هڪڙو اخلاق آهي، انسان دوستي آهي انهن وٽ. هي ڪناري تي آهن، بظاهر ننڍڙا پتڪڙا. هونء سائنس به چئي ٿي ته انهن وڻن ٻوٽن ۾ ٻوڙن ۾ به زندگي آهي. پر ڀٽ ڌڻي بادشاهه انهن جي صفت اڃا وڏي بيان ڪندي فرمائن ٿا ته انهن ۾ لڄ به آهي، لحاظ به آهي. Subscribe now and press the bell icon. Never miss an update.